Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonsoir tout le monde. Ravi encore une fois de vous retrouver à travers ce live. J'espère que vous vous portez tous bien et que votre préparation du baccalauréat se passe dans les meilleures conditions. La dernière fois, donc, on est toujours avec Candide. ما تستعجلوش، كاين ناس كيستعجلوا باغيين الامتحانات دغيا، باغيين البرودكسيون اكريت دغيا. حنا غاديين دقه دقه من بعد غيبان لكم ان شاء الله الفائده ديال هذا التحليل وديال هذا الشيء اللي كنديرو. D'accord? Alors, la dernière fois, nous étions au chapitre 19, n'est-ce pas? Donc il y avait donc Candide et Cacambo, n'est-ce pas, qui étaient arrivés donc au Suriname. Ils ont rencontré le nègre et nous avons vu comment Voltaire dénonçait avec violence, n'est-ce pas? Il présentait une critique assez lancinante de l'esclavage, d'accord? Et comment également il dénonce l'ancien monde, bien sûr, qui a colonisé le nouveau monde, qui a exterminé, si vous voulez, la population, qui a exploiter les ressources aussi bien humaines que naturelles de ces régions-là, d'accord? Et à travers donc ce chapitre-là, on a vu comment les philosophes de lumière étaient donc contre l'esclavagisme, contre tout ce qui ne respectait pas la dignité de l'homme. On avait dit donc qu'il faut se rappeler ce mot, la dignité, c'est-à-dire le karama dial l'insan. On a vu comment les esclaves étaient rabaissés au rang des animaux, pire que des animaux, d'accord, sans aucune valeur, alors qu'on les avait convertis au christianisme, d'accord, alors que chaque dimanche, on leur cassait les oreilles avec les textes sacrés, avec la miséricorde de Christ, avec la bonté des chrétiens et tout. On a vu comment les esclaves étaient la preuve claire, bien sûr, et nette de l'hypocrisie de ces gens-là, de ces prêcheurs, de ces prêtres, d'accord, qui les ont soutirés à leur famille, qui les ont exploités et puis qui les ont rejetés comme des animaux. Et nous avons vu également comment l'esclavage, d'accord, existe encore de nos jours sous des formes multiples, d'accord, pas sous la même forme mais sous des formes multiples. Notamment la discrimination entre les races, la couleur de peau, les hommes, les femmes. Donc ce sont des problématiques qui sont toujours d'actualité. Et donc on était arrivé au chapitre 20. Nous avons vu comment Candide sera dupé par le marchand hollandais, d'accord, qui va lui voler ses moutons, d'accord, et qui va prendre le large, hein, en laissant Candide derrière lui. Et on avait achevé la dernière fois notre chapitre 20 sur Candide qui était allé se plaindre et nous avons vu là encore comment même le juge, d'accord, il a soutiré de l'argent à Candide avant de l'écouter, et même après l'avoir écouté, il a encore soutiré de l'argent à Candide, comme quoi donc nous avons toujours Voltaire qui critique ces gens qui sont cupides, qui ne sont jamais contents, qui ne sont jamais satisfaits, qui ont de l'argent, mais qui veulent encore et encore et encore. وكما كيقول لنا الرسول صلى الله عليه وسلم لا يملأ جوف ابن آدم إلا التراب. Est-ce que c'est clair? الإنسان مولود بديك الفطرة ديال حب الامتلاك، d'accord؟ ولكن كيف ما كنقولوا دائما الله عز وجل خلق فينا الغرائز، d'accord؟ ولكن ضبطها لنا، ضبطها لنا، والشيطان كيجينا من هذاك الباب ديال عدم الانضباط في الغرائز وفي النزوات ديالنا. فالانسان الا قلنا له ملكناك نصف الكره الارضيه غادي يقول لك والنصف الاخر عند من، داكوغ؟ ولا قلنا له ملكناك الكره الارضيه يقول لك والقمر ديال من هو، داكوغ؟ هذه طبيعه الانسان، لا يملأ جوفه الا التراب. الانسان كل ما كيوصل لواحد الحاجه كيبغي حاجه اخرى، عاوتاني كيوصل ليها كيبغي حاجه اخرى. هي من واحد الناحيه هاد الغريزه خلقها فينا الله عز وجل لانها مهمه للانسان، كتخليه دائما الى سبيغ ا كيلكو شوز دو نوفو، دائما كيطمح انه يحسن الوضع ديالو، يحسن المستوى ديالو، ولكن ماشي غير ديالو. الاشكال اللي كنطيحوا فيه هو اننا كنبقاو نفكروا غير في نفوسنا،
وكنساو باننا مخلوقين كما قلنا لعماره الارض لخلافه الله في الارض، فخاصنا نكونوا كنطمحوا اننا نستزدوا، ولكن ونعطيو الحقوق ديال الفقراء، نعطيو الحقوق ديال الناس، نفيدوا معنا ناس اخرين، نغنيو معنا ناس اخرين، ما يكونش هذاك الجشع اللي كنخليونا كنتقوقعوا في الانانيه ديالنا وكنوليو كناديو الاخر في عوض اننا نمدوا ليه يعني اليد ديال المعونه. فوالا. Et donc nous étions donc oui à la fin donc de ce chapitre 20, comme je l'ai déjà dit, on a vu comment Candide il est vraiment malheureux. Il est vraiment malheureux, il est, ça y est, déprimé, il est sous le choc par tout ce qui vient de lui arriver, il voit la vie en noir. Mais il y a toujours cette lueur d'espoir, le fait d'aspirer, de désirer, retrouver Cunégonde. Alors qu'est-ce qu'il va faire avec les diamants qui lui restent dans ses poches? Il va louer un autre navire, un autre bateau, d'accord? Et il va se diriger vers l'Europe. Mais avant de prendre le large, il va prendre avec lui quelqu'un, un ami pour lui tenir compagnie pendant la traversée, pendant le voyage. Alors que va faire Candide? Il va décider de prendre avec lui la personne la plus malheureuse qui existe. D'accord? وقلنا كيفاش انه غادي يدير بحال واحد الاعلان وغادي يدوز للناس بحال واحد لونتروتيان وقال لهم يعني على شرط انهم يكونوا يعني صادقين معه وغادي يحكيو ليه لي مالور ديالهم وفي الاخر غادي يوقع الاختيار ديالو على مارتان. وقلنا بان خصنا نعقلوا على هذا الاسم ديال مارتان حيت غيبقى معنا حتى الاخر المؤلف. داكور؟ كومون مارتان est l'homme le plus malheureux. Je vais vous lire un petit passage avant d'attaquer le chapitre 21, Inch'Allah. D'accord? Alors, on prend le chapitre 20. Donc, j'avais déjà commencé la lecture, n'est-ce pas? Non, ce n'est pas le chapitre 20, c'est 19. On était au chapitre 19. Voilà, c'est ça. Alors, à la fin du chapitre 19, nous avons les deux derniers paragraphes. D'accord? La séance dura jusqu'à 4 heures du matin. Candide, en écoutant toutes leurs aventures, كيف ما قلنا دونك جمع الناس دار اعلان جمع الناس وبقى كيتصنت اليوم باش يختار فيهم اتعس واحد. D'accord? Leurs aventures, se ressouvenaient de ce que lui avait dit la vieille en allant à Buenos Aires et de la gageuse qu'elle avait faite, qu'il n'y avait personne sur le vaisseau à qui il ne fût arrivé de très grands malheurs. Il songeait à Pangloss, à chaque aventure qu'on lui contait. Ce Pangloss, disait-il, serait bien embarrassé à démontrer son système. Je voudrais qu'il fût ici. Donc on a vu comment Candide a commencé vraiment à se détacher du modèle de Pangloss et à se faire lui-même sa propre personnalité, d'accord, sa propre vision du monde et des choses. Donc قال ما كانش انا هاد Pangloss يكون هنايا معايا باش يشوف كيفاش اننا vraiment nous vivons dans le meilleur des mondes يعني العكس. Enfin, il se détermina en faveur d'un pauvre savant qui avait travaillé 10 ans pour les libraires d'Amsterdam. Donc on a vu que les Hollandais également avaient colonisé des parties de l'Amérique du Sud, n'est-ce pas? Alors, علاش تاع الاختيار ديالو على un savant. Donc هاد Martin, c'est un savant, هو كان عالم حتى هو مفكر, d'accord, un savant qui avait travaillé 10 ans pour les libraires d'Amsterdam, يعني خدم لمدة 10 سنوات في المكتبات. دونك هو بغى شي واحد اللي يكون عاوتاني قاري وفاهم واللي النقاش معاه غادي يكون نقاش يعني نافع, يعني غادي ياخذ من عنده معلومات ماشي غير البلا بلا وصافي. اوكي voilà. Il jugea qu'il n'y avait point de métier au monde dont on dut être plus dégoûté. Ce savant, qui était d'ailleurs un bon homme, donc هذا الراجل كان إنسان طيب, ok, avait été volé par sa femme, battu par son fils et abandonné de sa fille qui s'était fait enlever par un Portugais. Donc هذا تا هو عاش مآسي كل وحده فيهم كتحنتك في الأخرى. Alors il avait été volé par sa femme. Donc مراته سرقت لي الاملاك ديالو وهربات, ولدو ضربوه battu par son fils et abandonné de sa fille, وبقات معاه بنته في اخر المطاف سمحت فيه ومشات مع واحد البرتغالي. Il venait d'être privé d'un petit emploi duquel il subsistait.
hein, et les prédicants du Suriname le persécutaient parce qu'ils le prenaient pour un socinien. Donc اللي وقع هو ان حتى الخدمه كنلقى واحد الخدمه بسيطه d'accord il venait d'être privé يعني privé quelqu'un de quelque chose هي ملي كتحرم شي واحد من شي حاجه اسكو سي كلير لا بريفاسيون الحرمان on dit privé ماشي البريفي هنايا المؤسسات الخصوصيه لا هذيك لا privatisation privé quelqu'un de quelque chose هي ملي كتحرم شي واحد من شي حاجه. Par exemple, lorsque quelqu'un perd sa maman, ماشي واحد كيفقد الام ديالو دي il est privé de l'amour de sa mère كيولي محروم من الحب ديال الام ديالو. privé quelqu'un. مثلا on dit que le papa, le père, pour punir son fils parce qu'il a fait une gaffe, une bêtise, une grave bêtise. Alors qu'est-ce qu'il a fait? Il l'a privé pendant une semaine de son argent de poche. يعني مدة أسبوع حرمو من مصروف الجيب باش يعطيه واحد الداس. دونك حتى ديك الخدمة اللي كنلقى كما قلنا باش كيعيش بها يلا فين هي؟ Oui, il venait d'être privé d'un petit emploi duquel il subsistait. subsistait يعني يلاه كيمكنو باش يعيش يلاه كياكل منه يشرب منه يعيش منه. علاش تحرم من هذا العمل ديالو؟ voilà deux points. Et les prédicants du Suriname le persécutaient parce qu'ils le prenaient pour un socinien. هنايا يعني رجال الدين ديال ديك المنطقه هذيك ديال السورينام يعني كانوا كيلاحقوه كانوا كيتابعوه كانوا محررين عليه العيشه. علاش؟ لانهم كانوا كيشكوا في انه يعني من واحد الفرقه دينيه اللي سميتها لي سوسينيا. لي سوسينيا هي السوسينيا. ملي كنمشيو نقلبوا في الديكسيونير كنلقاو بان لي سوسينيا شكون هما؟ لي سوسينيا هما واحد الفرقه اللي كانت في اوروبا في واحد المرحله القرن جو الثاني عشر الثالث عشر داكوغ اللي كانوا كيوحدوا الله. هي فرقه مسيحيه ولكن اللي ما كانتش كتامن يعني بتأليه المسيح وما كانتش كتامن بالتثليث لا ترينيتي. لا ترينيتي هي التثليث. دونك هذه غير معلومه سبحان الله الا طاح لكم هذا النص نهار الامتحان على الاقل غير المهم تكون عندكم فكره. انا ما كنقدرش انا مشيت للديكسيونير وقلبت لان كاينه يعني مصطلحات اللي هي شويه صعيبه. دونك قلنا بان هاد لي سيسينيا il rejette d'accord rejeter la trinité divine يعني كيرفضوا ديك التثليث في التدين ديالهم. وكانوا كذلك كينزعوا الصفه ديال القدسيه على نبي الله المسيح على المسيح عيسى عليه السلام وكيقولوا بانه سي ان نون كوم نو سي ان نون كوم نو كي ني با بارفait كي بو كوميتر des erreurs. Donc هاد لي سيسينيا il parlait de la nature humaine ماشي la nature divine. la nature humaine du Christ. Le Christ اللي هو المسيح لو كريست. لا ناتور هيومان يعني الطبيعه البشريه ديال نبي الله ماشي كيقدسوه وكيألهوا المسيح. هذه الفرقه هذه داكوغ. وهنا انا من بعد الا بغيتو دابا نحط لكم واحد الروابط لان هذه اشياء انا يلاه عرفتها كنت عارفه على الاروسيون داكوغ الاتباع ديال اريوس اللي كانوا في القرن الثالث والرابع واللي مشاو يعني ils ont été persécutés par l'église, ils ont été exilés. ما خلاتش ليهم l'église الوجود لانهم كانوا موحدين يعني كانوا بحالنا كانوا موحدين. واذا وصل لهم الاسلام كانوا غادي يكونوا مسلمين. ولكن الكنيسه كانت اضطهدت بيرسيكوتي. هي ملي كتضطهد شي واحد داكوغ كتضطهدوا على ود الافكار اللي عنده والعقيده اللي عنده داكوغ. دونك هنا علاش كانوا متابعينو رجال الدين هذا الراجل مارتن وحرموه حتى من ديك الخدمه اللي كانت عنده حيت كانوا كيقولوا بانه سوسينيا. دونك هاد سوسينيا هي سوسينيا سيروا قلبوا في الديكسيونير سوسينيا اللي باغي يتوسع ممكن دير سوسينيا اون عرب وغتخرج لك ساسونيا وغتخرج لك مقالات حول هاد الفرقه الدينيه اللي كانت
في اوروبا. داكوغ دونك كاينه لي سوسينيا وكاينه انا نحط لكم من بعد روابط، لان فعلا زعما هذا المؤلف هذا كيخليك تمشي تقرا وتبحث في واحد المجموعه ديال المواضيع. D'accord? Il faut avouer que les autres étaient pour le moins aussi malheureux que lui. Mais Candide espérait que le savant le désennuierait dans le voyage. Donc Candide يعني كيعترف بان كاع الناس اللي دازوا على يديه ديك الليله هذيك هو كيختار فيهم كلهم كانوا يعني المآسي ديالهم يعني قويه، ولكن المستوى الفكري والثقافي الا بغينا نقولوا ديال مارتا هو اللي حسن في الامر، لانه قال ما غيحسش بالملل اثناء السفر اللي كما قلنا يعني كيدوم يعني اسابيع قبل ما يوصلوا لاوروبا. دونك سولا علي lui permettait une bonne compagnie، واحد الصحبه مزيانه. لو ديزونويغي يعني il va pas s'ennuyer ما غيحسش بالملل. Tous ces autres rivaux trouvèrent que Candide leur faisait une grande injustice. Donc لانهم كلهم كانوا كيتصنتوا القصص ديال بعضياتهم. لو ريفال هو المنافس، لو ريفال لو بلوريال لي ريفو. لو ريفال لا ريفال داكوغ هو المنافس ديالك اللي جاي ضدك اللي كيتنافس معك باش يحصل هو على واحد المساله. دونك تو سي اوتر ريفو تروفير كو كونديد لور فوزي اون غروند انجستيس، حسوا بان كونديد كان ظالم في الاختيار ديالهم المارتان. مي il les apaisa en leur donnant à chacun 100 piastres، ولكن هو يعني il les a calmés. apaiser هي calmer، هدأ من الغضب ديالهم وفرق عليهم كاملين 100 قطعه من هاد القطع النقديه اللي كاينه تما. et on arrive donc au chapitre 20. d'accord? alors le chapitre 20. mais avant le chapitre 20 revenons donc au chapitre voilà, je crois qu'on a lu les idées et tout. voilà, alors chapitre 20, le résumé. Le lieu, c'est le vaisseau vers Bordeaux. Le vaisseau, c'est le navire, c'est le bateau. Donc, ce sont des synonymes. Donc, il y a Martin, bien sûr, il y a Candide et il y a Martin. Il y a l'équipage également, mais là, on parle des personnages principaux. Martin, le malheureux manichéen. On va voir maintenant qu'est-ce que ça veut dire. On va voir dans quelques instants. Sur le vaisseau, alors les événements. Sur le vaisseau, Candide et Martin discutent. Voilà, donc ils sont en train de parler, de discuter. D'accord? Martin explique à Candide qu'il est manichéen, qu'il croit que le mal domine la terre. Donc, ici dans ce passage, on غادي يكون عندنا جوج ديال الفرق الدينية. عندنا le socinien وعندنا le manichéen. Alors, être manichéen ou bien être socinien. قلنا بان هما كانوا كما قلنا رجال الدين اللي كانوا معاه في سورينام كانوا كيشكوا في انه كما قلنا موحد، وبانه ما كيعترفش بالثالوث وبان الروح القدس وبان يعني ربي كيتجلى في المسيح وبان المسيح بالنسبه لهم هو تا هو عنده واحد الطبع بشري، هو انسان كيف ما في العقيده الاسلاميه ديالنا. داكوغ الوغ لي مانيشيان شنو هما؟ المانيشيان هي واحد الفرقه كذلك اللي دينيه بانت في بلاد فارس شحال هذه، واللي الفكره اللي فيها هو ان ديك لا ناتور للانسان انتر لو بيان اي لو مال، الفكره اللي فيها الاصل هو ان الشر غلب على الخير في الانسان، وكأن الشيطان صافي استحوذ على النفس البشريه ولا كيغلب الشر على الخير في الانسان. D'accord? Alors on va expliquer encore plus lorsqu'on va lire le chapitre. Donc هما الناس كيقولوا عليه socinien pardon, alors que Martin كيقول بانه مانيشيان. داكوغ انا كنشرح لكم هذا الشيء غير الثقافه ديالكم. اذا طاح في الامتحان هذا النص ما كنظنش بانهم غادي يوقفوا لكم في هذه الجزئيات بحال هكا، غير كما قلت لكم انا احتراما لهذه الوقفه ديالي وليكم كنحاول نعطيكم بعض الشروحات البسيطه جدا. داكوغ alors qu'est-ce qu'on a là? voilà, se dit qu'il est manichéen علاش؟ qu'il croit que le mal domine la terre، لان هذه الفرقه هذه كتامن ووصلت للخلاصه ان الشر يعني يهيمن على العالم. دوميني سي لو فيرب دوميني، يستحوذ يحيط، il domine العالم باسره. ils assistent هما غاديين في السفر، الا خرجوا شدوا الطريق في الباطو ils assistent à un combat naval.
غادي من الباطو ديالهم غادي يشوفوا واحد الحرب ان كومبا هو حرب بحريه نافال سي l'adjectif qui vient de navire donc حرب هنا ما بين les navires la mer d'accord. Ils assistent à un combat naval, donc c'est un combat entre des bateaux. Donc c'est un combat en mer. Le combat naval, un combat en mer. واحد الحرب بحرية. Une guerre navale. في البحر. Ok? Voilà. Au cours duquel, au cours de ce combat, le voleur de Candide est coulé. Alors le combat naval, c'est entre un bateau et un autre bateau. L'autre bateau, justement, c'est celui que Candide avait loué, d'accord, du commandant hollandais, n'est-ce pas, et qu'il avait laissé tomber, qu'il lui avait volé les moutons et qu'il avait pris. Donc, ils assistent à un combat naval au cours duquel, le voleur de Candide est coulé. Donc, Candide récupère l'un de ses moutons. Donc, ملي غادي يغرق هذاك الباطو ديال هذاك غادي يغرق بالحموله ديالو ولكن غادي يطفو فوق الماء واحد من ديك لي موطون هو اللي غادي يبقى ديال Candide va le récupérer. Alors, les idées. Encore une fois, Candide est témoin de la cruauté des hommes. Donc, في هذه الحرب عاوتاني, d'accord, الحرب دائما الحرب هي عنوان ديال la cruauté, ديال la violence, ديال البشاعة, ديال البربرية, ديال الهمجية, ديال العنف, d'accord, ديال الإنسان تجاه أخيه الإنسان. Donc, مازال عاوتاني فولتير مرة كيجيب لنا هذا الموضوع ديال الحرب والإنسان كيقتل أخوه الإنسان. Donc, encore une fois, Candide est témoin, être témoin شاهد شاف بعينه عاوتاني ماشي حكاو ليه, est témoin de la cruauté des hommes. Un homme cruel, بدون قلب, très dur, très violent. Plus d'une centaine d'hommes meurent lors du naufrage du pirate. عقلتوا على le mot naufrage, شفناه le chapitre 5, lorsque le bateau qui a coulé, alors qu'il y avait par-dessus bord, il y avait Candide, Pangloss et Jacques, l'Anabaptiste, vous vous rappelez? Donc on avait parlé du bateau, on avait parlé du verbe couler et on avait parlé du mot naufrage. On dit que le bateau fait naufrage, c'est lorsqu'il y a un accident en mer. D'accord? Alors, هنا الخلاصه اللي غادي يبقاو يناقشوا كونديد ومارتان كيفاش ان سي فغي ها هو واحد الحق رجع للكونديد, ها هو هذاك الرجل السيء داك الشفار داك هذا خدا العداله اللي بغينا نديرو دارت المجرى ديالها وغرق هو والباطو ديالو. ولكن في هذيك الحرب المئات ديال الناس ماتوا اللي هما دي زينوسون. دونك هنا عاوتاني كيبقى دائما ديك السؤال ديال الله والخير والشر وعلاش ربي كيقتل هذوك الناس وعلاش كيموتوا هذوك الناس alors que ce sont des innocents. Waouh. Ok, plus d'une centaine d'hommes meurent lors du naufrage du pirate. D'accord. Alors là donc c'était le chapitre 20. Je vais le lire. Je vais voir si je vais le lire tout entier. Voilà. Alors, chapitre 20. Ce qui arriva sur mer à Candide et Martin. Candide et Martin في البحر. Le vieux savant qui s'appelait Martin s'embarqua donc pour Bordeaux avec Candide. Donc, ركبوا في الباخرة تجاه Bordeaux. Bordeaux se trouve en France. L'un et l'autre avaient beaucoup vu et beaucoup souffert. Donc بجوج بيهم مارتن اي كانديد بجوج بيهم عاشوا دابا كانديد واخا باقي صغير ولكن شاف بزاف ديال المآسي. كذلك مارتن عاش وشاف بزاف ديال المآسي وبزاف ديال الاشياء. avait beaucoup vu et beaucoup souffert. Donc شافوا بزاف ديال الاشياء وعاناو من هذوك الاشياء. avait souffert c'est le verbe souffrir au passé composé. souffrir c'est le participe passé du verbe souffrir. On dit j'ai souffert. Tu as souffert, il a souffert. هي المعاناة والألم. Je souffre d'un mal de dents par exemple, ou bien d'un mal de tête, ou quelque chose comme ça. أعاني ولا فيها ألم. Voilà. Et quand le vaisseau aurait dû faire voile de Suriname au Japon, par le cap de Bonne-Espérance, ils auraient eu de quoi s'entretenir du mal moral et du mal physique pendant tout le voyage. Donc خلال السفر غادي ياخذوا الوقت ديالهم باش يهضروا على le mal physique et le mal moral. Cependant,
Candide avait un grand avantage sur Martha. Donc بجوج بهم صافي ولات عندهم نظره سوداويه الا بغينا نقولوا للحياه، ولكن كانديد كان عنده ان افونتاج، كان عنده شي حاجه زايده على مارتان. اشنا هي؟ c'est qu'il espérait toujours revoir mademoiselle Cunégonde. Donc il avait toujours un espoir، باقي عنده الامل. والانسان اللي كيكون باقي عنده الامل، ديك الامل كيكون بحال واحد البصيص ديال النور، une lueur, d'accord, qui lui éclaire encore son chemin sombre. Ok, donc Candide, il avait quand même ça, l'espoir de retrouver, de revoir mademoiselle Cunégonde, et que Martin n'avait rien à espérer. Donc Martin ديك النوع من البشر اللي سقط في التشاؤم. Donc je disais que le contraire de l'optimisme، ولكن l'optimisme في المعنى العادي ديالو اللي كنت شرحت لكم في لو بروميير دوكيومون c'est le pessimisme، d'accord، اللي هو التشاؤم. on dit une personne optimiste، d'accord، واحد الشخص متفائل، العكس ديالو هو واحد الشخص اللي هو متشائم. l'optimisme et il y a le pessimisme. Il y a l'optimisme et il y a le pessimisme. Alors, l'optimisme, on dit être optimiste. D'accord? Et là, c'est être pessimiste. Lorsqu'on est optimiste, on voit la vie en couleur. On voit la vie en rose. Lorsqu'on est pessimiste, on voit la vie en gris, en noir, en marron foncé, d'accord? Donc, il n'y a pas de couleur dans la vie, si vous voulez. Et donc là, comme je le dis toujours, le bon musulman, il doit être optimiste. كما كيقول لنا الرسول صلى الله عليه وسلم: تفاءلوا بالخير تجدوه. الانسان المؤمن، الانسان المسلم دائما متفائل، لانه دائما يحسن الظن بمن؟ بالله. ماشي كيقول بان بنادم اللي غيرزقه ولا بنادم اللي غيعطيه ولا بنادم، لا، هو يؤمن بان الله سبحانه وتعالى هو الرزاق، هو المعطي، هو المانع، هو الضار، هو النافع، هو المحيي، هو المميت. وبالتالي ديك البشر بحالهم بحالي، ناس اللي عندهم واحد العمر في هذه الحياه وعندهم واحد القدرات محدوده. ان يعني اصابوني بسوء فذلك يعني باذن الله، وان اصابوني بخير فباذن الله. وهنا كنتذكروا دائما حديث من اعظم الاحاديث اللي عندنا، يعني ديال الرسول صلى الله عليه وسلم، ديال يا غلام اني اعلمك كلمات احفظ الله يحفظك، احفظ الله تجده تجاهك، اذا سالت فاسال الله، واذا استعنت فاستعن بالله، واعلم أن الأمة لو اجتمعوا جميعا على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك، واعلم أن الأمة لو اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك. رفعت الأقلام وجفت الصحف. صافي، إنسان ملي كيدير قدامه هذا الحديث هذا راه كيعيش مطمئن مرتاح البال. أكيد حنا بشر مرة غادي نحزنوا، غادي نكتئبوا، ولكن ملي كنرجعوا كنذكروا بعضياتنا وكنعاودوا نستغفروا وكنجددوا النيه ونجددوا الامل في الله سبحانه وتعالى ونحسنوا الظن به، كنرميو علينا هذاك النفس السلبي ديال الشيطان، لان الشيطان يحب ان يحزننا. وانا هذا الكلام راه كنهضر معكم ولا كنخاطب به حتى نفسي مرارا. كنت انا صبحه ولا هذا عندي شي مشكل ولا مكتئبه من شي هذا ولا، ولكن كنوض وكنقول لا وخاصني ندير وكنحاول نتحرك وكنعاود اسكو جو ما في كومبر. وهكا هو المؤمن، وفي صراع مع النفس الاماره بالسوء والشيطان الذي يجري منا مجرى الدم، داكوغ. وكذلك عندنا عاوتاني ديك القيم اللي كنحملوه، وحنا خصنا نغديو الايمان ديالنا، لانه يبلى في يعني بدواخلنا كما يبلى الثوب، كما قال الرسول صلى الله عليه وسلم، بان يعني هكا شبوا بان الايمان كيبلى كما يبلى الثوب. فسولوا الصحابه يعني كيف نجدد؟ قال بذكر الله او بذكر الموت. ملي كيذكر الانسان الله سبحانه وتعالى، ملي كيذكر الموت باننا الى فناء، فهذا كيخليه يعطي يحط الحياه ويعطي الاشياء القيمه الحقيقيه ديالها، ماشي بحال كما قلنا الشيطان ملي كيجي وكيكبر لنا الامور. دونك هاد النفسيه
ديال لوبتيميزم مهمه بزاف، وهي اللي هضرت عليها تقريبا يعني في احاديث سابقه، يعني في حصص سابقه، ملي كنهضروا على ان المرض كيفاش كنشوفوه، داكوغ، الابتلاء كيفاش كنشوفوه، طلب العلم كيفاش كنشوفوه، الوجود ديالنا في هذه الحياه كيفاش كنشوفوه، العمل ديالنا، اي حاجه ملي كنجددوا فيها النيه، ملي كندخلوا فيها العنصر ديال النيه وكنجددوه، تتحول وتتغير وكتعطينا واحد الطاقه عظيمه، واحد الطاقه راه ما نقولكش، راه كتخليك يعني كتجتاز كاع ديك الصعوبات وديك كاع ديك المشاكل غتحس بها، ولكن ما كتوقفش عندها. وهذه هي الطاقه ديال الايمان، لا فوا، كنهضروا على لا فوا، لا فوا او اي، لا فوا او اي هي الايمان، d'accord. Et là, la foi, elle est vraiment très importante. Elle nous donne cette énergie qui nous pousse vers l'avant en ayant toujours l'espoir, l'amal. En ayant toujours l'espoir. وكيف ما قلنا الحديث الرسول صلى الله عليه وسلم اللي كيقول فيه كيفاش انه يتعجب لامر المؤمن، كيقول لك سبحان الله هذا المؤمن هكا، يعني عجبا لامر المؤمن كل امره خير، أمر المؤمن كله خير، إن أصابته سراء شكر فكان خيرا له، وإن أصابته ضراء صبر فكان خيرا له. ولا يعطي الله هذا الأمر هذا إلا للمؤمن، المؤمن فقط هو اللي كيحس بهذا الإحساس هذا. جات شي حاجة مزيانة، اللهم لك الحمد يا ربي، داكوغ، يشكر الله ويسجل له الملك الحسنه. وان اصابته ضراء، واحد المرض، واحد المشكل، واحد الازمه، واحد النقص في الاموال، في الصحه، فهذه صبر، كيصبر وكيقول حسبي الله ونعم الوكيل وانا لله وانا اليه راجعون، صبر فكان خيرا له فيسجل له ملك اليمين كذلك من الحسنات ما شاء الله عز وجل. ولا يعطي الله هذا الامر الا للمؤمن. اذا كيتولي الامر ديالو كله خير، كله خير. وكنت هضرت معكم ديك المره على المرض وعلى ويروى على واحد التابعي انه كان غادي كيتمشى وطاح. هذه دابا في مكه توقع ليا، وليت كنبقى نضحك وطاح، ومني طاح وناض بقى كيضحك، هما يقولوا لي كيفاش دابا طحتي وتعورتي يعني تقصحتي وكتضحك؟ قال لهم كيف لا اضحك وقد رفع الله عني سيئه واعطاني حسنه. انا المره الجايه فيما تضرب راسك مع شي شرجام ولا شي حاجه تفكر هذا الحديث هذه، دير النيه وغادي يكون غير الخير ان شاء الله، وغادي نوليو كنشوفوا الحياه بامان بتفاؤل اون غوز اون توت لي كولور ان شاء الله عز وجل. تفاهمنا؟ يلا كانت هذه واحد الجرعه ديال الامل وديال التفاؤل. دونك جو كونتينيو. qu'est-ce que j'étais en train de dire? Oui, قلنا كيفاش ان كانديد il s'estime plus heureux, d'accord, que Martin, puisque lui déjà il a un espoir. كل ما كتكون عندك واحد الامل، داكوغ، الا والحياه ديالك كيكون عندها طعم، كيكون عندها رائحه، كيكون عندها لون، داكوغ. اما si tu sombres dans le désespoir, oui on dit sombrer dans le désespoir، كاين l'espoir والعكس ديالو le désespoir، اليأس. ولا ييأس من روح الله إلا القوم الظالمون. لا ييأس من روح الله يعني من رحمة الله سبحانه وتعالى. المؤمن دائما يعلم بأن الله رحيم به في كل شيء. دونك عندنا l'espoir وعندنا le désespoir. Lorsqu'on sombre dans le désespoir, on dit sombrer. Sombrer dans. Déjà dans le verbe sombrer, il y a la couleur sombre اللي هي الظلمة الحالكة، داكوغ. on dit sombre لأن الإنسان ملي كيكون متشائم فعلا كيولي كيكون بحال دخل لواحد النفق مظلم، وي ولا بحال فواحد النفق مظلم، كيبان له بان صافي ما بقى صالح حتى شي حاجه، ما بقى نافع حتى شي حاجه، ما عنده ما يقدم، ما عنده ما يوخر في هذه الحياه. وهذا الشيء كيوقع لينا. اسكو سي كلير؟ انا كان غادي يبداني هذا الاحساس هذا من اضطريت للتقاعد النسبي، ولكن في وسط ديك الحاله هذيك وكنت فعلا يعني بديت كنحس بانني جو سوي اون تران دو سومبري، وجلست مع نفسي ودعيت الله سبحانه وتعالى وقلت له اللهم اجرني في مصيبتي واخلف لي خيرا منها. اسكو سي كلير؟ هنا باش كيبان يعني الصبر، ان خصو يكون في الصدمه الاولى وفي وسط هذا اللهم اجرني في مصيبتي. وكنت كنقول وانا دابا ما بقيتش كنقري بسبب المرض واضطريت كنقولها
وكنقول كيفاش زعما بقيت كنساين كيفاش غادي يجي هاد الفرج من عند الله سبحانه وتعالى. فاذا بالله عز وجل سبحانه وتعالى مع دابا هادشي ديال التواصل الاجتماعي والانترنت وهذا في هاد السنوات الاخيره في عوض يكون قدامي يعني كنقري في السنه الواحده كنقري 160 تلميذ ولا 140 ولا 150 ولات في كل سنه دابا ما شاء الله الحمد لله بفضل الله. ها انتم شوفوا في الكونفينمون وهذا يعني المئات ان لم اقل الالاف الان. شوفوا شحال ديال البيوت دخلت ليها بفضل الله، وكنطلب من سيدي ربي من اعماق قلبي انني ندخل عليكم يعني بالرحمه وبالعلم النافع وانني ما نكونش ثقيله على قلبكم وفعلا لان حسيت بها مزيان كيفاش انه هنا هي الحاجه وقعت في عهد الرسول صلى الله عليه وسلم. ما عقلتش على الصحابيه شكون اللي ولات من بعد زوجة رسول الله صلى الله عليه وسلم، كيفاش ان كان مات الزوج ديالها في واحد الغزوه وقالوا لها يعني ديري الدعاء، يعني قل اللهم اجرني في مصيبتي واخلف لي خيرا منها، وهي تقول لهم ومن هو خير من فلان، ما كاينش شي واحد بحال فلان. فاذا بها يتزوجها من؟ رسول الله صلى الله عليه وسلم. هكا كما قلت لكم هذه انا عشتها هكا كما كنقول لكم اعيشها في هذه الشهور الاخيره، كيفاش ان الله عوضني على ديك الاقسام اللي كنت كنقري واللي تحرمت منهم، عوضني بهذا العمل الخيري العمل التطوعي. ها اللايف موجود، ها اليوتيوب موجود، خاص غير الانسان يشمر عن ساعدين ويستمر في اداء الرساله ديالو الى اخر نفس، الى اخر رمق، الى ان نلقى الله عز وجل وهو راض عنا فندخل الجنه باذن الله سبحانه وتعالى. اللهم ادخلنا الجنه اجمعين. دونك جو كونتينيو. عرقت ملي كنتحمس يا ربي لك الحمد ولك الشكر، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، اللهم لك الحمد ولك الشكر يا الله. alors et voilà de plus il avait de l'or et des diamants. donc جوج الامور اللي هو كاين كيحس بان مخليه كيشوف باقي عنده واحد شويه ديال الامل. d'un côté l'amour de Cunégonde et l'espoir de la revoir, et d'un autre côté il avait encore des diamants dans les poches. Et quoi qu'il eût perdu 100 grands moutons rouges et chargés des plus grands trésors de la terre, quoi qu'il eût toujours sur le cœur la friponnerie du patron hollandais, cependant, quand il songeait à ce qu'il lui restait dans ses poches et quand il parlait de Cunégonde, surtout à la fin du repas, il penchait alors pour le système de Pangloss. وهذا من واحد الناحيه كما قلنا راه هو الشأن ديال المؤمن من جهه كما قلت لكم دابا. راه الانسان واخا كتكحل بعض المره وكتجي المشاكل من كل جانب وداكشي، لابد وان يحسن الظن بالله، فان مع العسر يسرا، ان مع العسر يسرا. دائما ما نشوفوش حنا غير داكشي اللي ما عندناش، نشوفو داكشي اللي عندنا كذلك. اسكو ساكله نشوفو النعم اللي عندنا، ما نشوفوش غير النعم اللي ما عندناش. راه شحال من واحد عنده الاموال باغي الاموال، شحال من واحد عنده الاموال، اسكو ساكله، ولكن كافر. اش غندير انا بهاد الفلوس الا كنت كافر ولم لم اتعرف الى الله عز وجل في هذه الحياه؟ شحال من واحد عنده الاموال ومريض ما كيقدرش ياكل داكشي اللي بغى. شحال من واحد عنده الاموال ولا عنده السيارات ولا عنده هذا ولكن غير سعيد في حياته ولا جو سي با. المهم كتلقاه هي لا تكتمل في هذه الدنيا، اللي عنده شي حاجه ما عندوش حوايج اخرين. وطبيعه الحياه هي هذه انها غير كامله، طبيعه الحياه النقصان، لان الكمال كاين في الجنه باذن الله سبحانه وتعالى. اسكو سكنه دونك دائما الانسان كما قلنا هو الشيطان اللي كيجي دائما شوفوا الامور اللي عندنا. الى غير كيقول الله عز وجل في الحديث القدسي، يعني المعنى ديال اصبحت معافا في جسدك امنا في سربك عندك قوت يومك فعلى الدنيا العفاف. ثلاثه الامور اللي محتاج لها الانسان باش يكون يعني والله اللي كيتكلم عنها في الحديث القدسي. اذا اصبحت شنو؟ معافى في جسدك، العافيه، النعمه ديال الصحه وديال العافيه، راه شي حاجه اللي هي لا تعوض بكنوز الارض. امنا في سربك، الامن، نعمه الامن. راه حنا في البلاد ديالنا في المغرب راه حنا كنعيشوا واحد النعمه اللي هي اكسترا اوردينير،
الان هاد الايامات الا كتبعوا شويه الاخبار والجزيره، شوفوا مساكن، شوفوا اللاجئين السوريين، شوفوا المخيمات ديالهم عباد الله كيفاش غارقه في المياه وفي الوحل وفي الثلوج. الناس اللي سمحوا في الديور ديالهم والفيلات ديالهم وكل شيء بسبب عدم الامن. شوفوا هاد الامن اللي حنا عايشين فيه عباد الله، راه نعمه كبيره ان تعيش امنا، ما خايفش لا يدخلوا عليك، لا يطيح عليك شي برميل متفجر، لا يطيح عليك الثلج، لا اسكو سي كلار. عندك قوت يومك. والان شكون اللي بقى عنده غير قوت يومي؟ اصبح عندنا قوت ايام او شهور. ايه ولا لا؟ ما بقاش شي واحد كيموت بالجوع. يعني دائما الانسان يشوف النعم اللي عنده. كما قلت ما يخليش الشيطان كما دار مع ادم عليه السلام. ادم في الجنه كما قلنا عنده كل شيء، فجا الشيطان شنو كيوسوس ليه؟ هذيك الشجره يا بلا راه هو كان في الملك وفي الخلد، ولكن الشيطان كيجي وكيبين لنا كما قلت غير ديك الحاجه، غير ديك المعصيه. انت عندك والدك وعندك الصحه وعندك العافيه وبخير ومزيان داكشي، هو كيحلي ليك ويزين ليك هذيك المعصيه حتى كديرها. ندم عليها يا ندمنا عليها راه مزيان، مشكل ولا ما ندمناش عليها ونشرناها في الفيسبوك ونجاهروا بها دونك يعني هذه مقاطع يعني زوينه بزاف. دونك شنو قلنا؟ هو دونك كونديد عنده كما قلت هاد الاشياء هذه اللي خلاته باقي كيقول، يعني كما قلنا هو بدا كيبعد من لو موديل ديال بونغلوس، ولكن كمان باقي كاينه شي حاجه مزيانه كمان. داكوغ. Mais vous, monsieur Martin, dit-il au savant, que pensez-vous de cela? Quelle est votre idée sur le mal moral et le mal physique? Donc هنا كنبدا النقاش مع Martin sur هاد الشر. D'accord? Monsieur, répondit Martin, mes prêtres m'ont accusé d'être socinien. هي اللي قلنا قبيله كيفاش ان يعني رجال الدين كانوا يتهموه بانه سوسينيا. وقلنا سوسينيا هو يعني هو موحد، quelqu'un qui ne croit pas en la trinité. قلنا la trinité اللي هي التثليث. d'accord. m'ont accusé d'être socinien, mais la vérité du fait est que je suis manichéen. d'accord. قالوا ولكن حقيقه الامر انا ماشي سوسينيا، انا مانيشيان. وقلنا بان مانيشيان هو الانسان اللي كيظن بان ما بقاش الخير في الكون، بان الله خلق الكون وسمح فيه والشر غلب على الكون. دونك هذه فلسفه يعني ورؤيه كاينه في يعني عند بعض الناس. vous vous moquez de moi, dit Candide, il n'y a plus de manichéens dans le monde. قال له ما واش كتستهزئ مني؟ ما بقاوش لي مانيشيان، نداترو ما بقاتش هذه الفلسفه هذه كاينه. il y a moi, dit Martin. قال له كاين انا ما بقيتش كنامن حتى بحاجه، كنقول بان كاين عدل. je suis pessimiste jusqu'au d'accord. je ne sais qui faire mais je ne peux penser autrement. قال له ما عرفتش شنو ندير، يعني هو ما كرهش ما يشوفش الحياه بهذه السوداويه، مي ما عرفش شنو يدير. هيا يقول لهم مي جو نو بو بونسي اوترومون، ما قادرش نفكر بشي طريقه وحده اخرى. il faut que vous ayez le diable au corps, dit Candide. قال له باش تفكر غير هكا وتقول بان الشر استحوذ على النفس البشريه وهذا، خصك تكون انت الشيطان، خص الشيطان يكون استولى عليك. d'accord. il se mêle si fort des affaires de ce monde, dit Martin. قال له راه الشيء هنا سي لو ديابل الشيطان. قال له il se mêle هو يتدخل بجميع الاشياء بجميع الامور ديال هذا العالم لو موند. دي مارتان qu'il pourrait bien être dans mon corps، لدرجه انه ممكن يكون حتى في الجسم ديالي، لانه دخل في كل شيء لو ديابل comme partout ailleurs، كما ممكن يكون يعني دخل فيا كما دخل في يعني في كل مكان. وحنا هذه القضيه يعني من واحد الناحيه عقد يعني عندنا كما قلنا الرسول صلى الله عليه وسلم بان الشيطان يجري من بني ادم مجرى الدم في العروق. داكوغ. ولكل انسان قرينه من الجن، وربي كيقول لنا ان الشيطان لكم عدو فاتخذوه عدوا. دونك حنا عارفين لانه اقسم لله، ويعني كنعرفوا الايات كلها اللي كتجي فيها يعني الامر بالسجود لادم. الشيطان اللي كيقول فبعزتك لاغوينهم اجمعين، او لا كيقول لهم لا اقعدن لهم صراطك المستقيم.
ها دونك بزاف ديال الايات كيجيب لينا داك الحوار ما بين الله في الملأ الأعلى والشيطان، بأنه من خلق الله، كيفاش أن الله عز وجل أمهله. ملي قال له الشيطان فأنظرني إلى يوم يبعثون، لحكمة الله عز وجل حين خلق آدم، يعني ترك غضب على الشيطان لأن الشيطان لم يستغفر ولم يتوب، وأمهله إلى أن تقوم الساعة لحكمة ربانية إن شاء الله عز وجل. Donc, mais je vous avoue, quand je tends la vue sur ce globe, ou plutôt sur ce globule, je pense que Dieu l'a abandonné à quelques êtres malfaisants. Donc وقال له من يعني لا أخفيك، نعترف لك بأني ملي كنشوف، ملي كنلقي نظرة على الحياة من خلال التجارب اللي عشتها، يعني كيبان لي كيفاش أن يعني الله يعني إلى أباندوني، هجر، سمح في هذا الكون، خلق الكون وسمح فيه لكلكو اتر مالفيزون، يعني الواحد المخلوق اللي هو الشيطان بيان سور، اللي هو يعني قبيح، اللي هو يعني هنا شنو قلنا مالفيزون، اللي كيدير غير الشر، اللي كيدفع الانسان غير الشر، هي ديك الشرور اللي شفنا شويه مع كونديد، داكوغ. ولكن هنا خصنا نردوا البال، ما حدنا كنهضروا على الشيطان. غنفتح واحد القوس. يقول الله عز وجل في سورة إبراهيم الآيات: وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتموني من قبل. هذا كلام ديال الله عز وجل في سورة إبراهيم. هنا هاد الآيات كتسمى بخطبة الشيطان لعنة الله عليه. مني كيقضي الله عز وجل ما بين الناس فيدخل أهل الجنة إلى الجنة، اللهم اجعلنا منهم، ويدخل أهل النار إلى النار. مني كيدخلوا قضي الأمر، كيوقف فيهم الشيطان كيخطب، كيدير الخطبة ديالو. وقال الشيطان لما قضي الأمر، قضي الأمر، انتهى الأمر، لا مجال للرجوع، لا للتوبة، لا للاستغفار، خلود في الجنة أو خلود في النار. وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم. دابا عاد كتقولها لينا، كان كيوسوس لينا هنا في الدنيا، واش من ايمان واش من اسلام، ويجيب لك الافكار ديال الالحاد وديال التشكيك وديال المعصيه وديال هو يؤمن بالله. لان شوفوا في الايات الاخرى كيقول فبعزتك لاغوينهم اجمعين، يعترف بعزه الله، وكيقنعك انت بالعكس. وفي الايه الاخرى لاقعدن لهم صراطك المستقيم، يعترف بان صراط الله سبحانه وتعالى هو الصراط المستقيم، ولكن حنا كيعوجنا عليه، كيحرفنا عليه. وي ولا غير كيوسنا، داكوغ، وي ولا وما كان لي وقال الشيطان لما قضي الامر ان الله وعدكم وعد الحق ووعدتكم فاخلفتكم. ربي اللي كان وعدكم وعد الحق، نتوما اللي هاملين القران وهاملين الحديث وسامحين فهذا وعايشين على الهوى ديالكم. راها الى زوال، راها الى فناء، مهما طال بنا العمر 60 70 80 100 عام سنتلحف التراب، لكن الروح إلى الخلود. الروح خلقت للخلود، وهي التي تتنعم أو تتعذب في القبر. نردوا البال مزيان، نرجع. إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي. أنا راه ما هزيت عليكم كلاشينكوف ولا قنبلة نووية وقلت لك إلا ما كفرتيش، إلا ما عريتيش، إلا ما زنيتيش، إلا ما شربتيش، إلا أن دعوتكم فاستجبتم لي. أنا درت لك غير إشار ولا دوز قدامك شي فيديو ولا إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم. تلوموا فيها نديروا الشيطان. دابا خصك تقول الله ينعل الشيطان الحرامي وتنوض تجمع راسك. دابا الآن ما حد عندنا فرصة. إذا كنا نؤمن بالآية أن الشيطان لنا عدوا، وربي قال لنا إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا. شحال من نهار في الحياة ديالنا لحد الآن كنفيقوا في الصباح وحنا عندنا ديك الإحساس بأن هناك شيطان يتربص بنا في
يتربص بنا، ماشي قضيه الجنون داك الشيء، خلينا من ديك القوى الخاوي، لا، شيطان يتربص بك، يلهيك عن الصلاة، يلهيك عن أعمال الخير، يلهيك عن البر بوالديك، يلهيك عن طلب العلم، يأمرك بالغش، يأمرك بالمعصية، يأمرك. واش كنحسوا، واش كنعيشوا بهذا الإحساس أن الشيطان عدو يتربص بنا؟ لأقعدن لهم صراطك المستقيم. تخيلوا معايا، وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي. وهي وسوس لنا فقط، وحنا تابعين. فلا تلوموني ولوموا أنفسكم، ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي. ما نقدر نعتقكم اليوم، ما تقدروا تعتقوني، انتهى الأمر، صافي. إني كفرت بما أشركتموني، هادشي كفرت به شحال هادي، وما توبتش لسيدي الله، وغضب عليا الله، وكنت عارف المآل ديالي، ولكن حلفت أن هذا الذي يعني الله سبحانه وتعالى فضله علي لأحتنكن ذريته، غادي نجيبه معايا بالسلاسل غير بالوسوسة إلى نار جهنم. وأين هو العقل؟ يلا العاقل، وأنا منكم حتى أنا، يا ربي تغفر لنا وتتوب علينا، وأين الحق حقا وارزقنا اتباعه، وأين الباطل باطلا وارزقنا اجتنابه. هذه الفكرة هذا احنا عارفين، هذا فرصة باش نتعرفوا حتى حنا على الدين ديالنا عباد الله. وي ولا كنبقى نهضر غير بوحدي بصوت، كنتو قدامي كنشوف العلامات على وجهكم، ولا كنديو انا وياكم ونجيبو في الهضره، ولا عرفتي راه كيبقى فيا الحال بواحد الصوره رهيبه، لان ما كنقدرش نشوف التعب هاد الوجه، ويكون واحد اون فغي لو في ديتابليغ اون فغي كومونيكاسيون، اون غيال كومونيكاسيون. مي هذا جهدنا. انا كنقول لقسم الله، وما كنكرهش انكم في ميسنجر ولا في لي كومونتير تعطيوني يعني الافكار ديالكم والملاحظات ديالكم، ونغنيو هذا النقاش هذا باذن الله عز وجل. Donc je pense que Dieu l'a abandonné à quelques êtres malfaisants. J'en accepte toujours Eldorado، ولكن قال له بان يعني كنستثني، j'en accepte استثني Eldorado. Je n'ai guère vu de ville qui ne désira la ruine de la ville voisine, point de famille qui ne voulut exterminer quelque autre famille. قال له انا عمري ما شفت شي مدينه ما كتبغيش تحطم من المدينه الاخرى، شي عائله ما كتبغيش تقضي على العائله الاخرى، في اطار هذه المنافسه والصراع حول السلطه، حول المال، حول متاع الحياه الدنيا. وراه هادشي باقي لحد الان عباد الله، راه باقي لحد الان. الانسان يؤذي اخاه الانسان من اجل المصلحه الشخصيه. Partout, les faibles ont en exécration les puissants devant lesquels ils rampent. فين ما مشيتي غتلقى الضعفاء les faibles qui ont en exécration، يعني كيكرهوا. شكون كيكرهوا؟ ils détestent qui les puissants، يعني الناس اللي عندهم سلطه وعندهم قوه، devant lesquels ils rampent. c'est le verbe ramper. ramper هي يزحفون، يعني كيفاش ان الفقير كيعيش مدلول، مفروض عليه انه يزحف، انه يحني الظهر ديالو هذا امام القوي، امام الغني اللي عنده السلطه، اللي عنده لوتوريتي، اللي عنده لارجون، اللي عنده لو بوفوار. اوكي فوالا. et les puissants les traitent comme des troupeaux dont on vend la laine et la chair. وهذوك اللي اصحاب السلطه والمال والقوه كيتعاملوا مع الضعفاء بحال شي قطيع ديال الحواله. قطع الحواله هو خصو غير يمص الدماء ديالهم، يستنزف الطاقه ديالهم. دون طون فون لا لين اي لا شير، كيبيع ليهم اللحم ديالهم والهيدوره ديالهم وكل شيء ديالهم، يعني مصاصي الدماء. كي اكسبلوات، كيستغلوا الضعف ديال الضعفاء. اكسبلواتي هذه داكوغ، كي سويس لو سان، كيمصوا الدماء ديال الضعفاء. 1 million d'assassins enrégimentés courant d'un bout de l'autre, de l'Europe à l'autre, exercent le meurtre et le brigandage avec discipline pour gagner son pain parce qu'il n'a pas de métier plus honnête. Donc هنا كيهضر على l'armée، العسكر، على الجيوش، كيفاش ان الجيوش مجيشه، علاش؟ غير باش تسحق العدو، تسحق الجيوش الاخرى، تسحق الدول الاخرى. دونك ولكن هاد العمليه ديال السحق وهاد العمليه ديال القتل وديال السرقه وديال النهب هي الا بغينا نقولوا دير ليها واحد الغلاف قانوني وزوين، وهذا اللي هو الجيوش.
عاطينها الاسم ديال اللغمي ماشي الاسم ديال قطاع الطرق القتله الناهبين الى اخره كما شفنا اونتر لي زابار الي بولغار 1 مليون داساسان ومسميهم داساسان ماشي دو سولدا داساسان يعني القتاله 1 مليون داساسان اون ريجيمونتي دي ريجيمون كلهم مجيشين يعني مع دول داكوغ courant d'un bout de l'Europe à l'autre exerce le meurtre donc كيمارسوا شنو كيمارسوا القتل داكوغ لو بريغونداج كيقطعوا الطرق ديال الناس دونك في اثناء الحروب افيك ديسيبلين لان الجيش بلا ديسيبلين ومربي ومعلم وداكشي ولكن شنو كيدير كيمارس القتل والاضطهاد المنظم داكوغ pour gagner son pain لان voilà pour gagner son pain parce qu'il n'a pas de métier plus honnête لان ما كاينش دونك هذاك هو الخدمه اللي لقى انه انخرط في الجيش. Et dans les villes qui paraissent jouir de la paix et où les arts fleurissent, les hommes sont dévorés de plus d'envie, de soins. Donc حتى في المدن اللي كتبان لنا بانها مدن دونك هاد امور فعلا فلسفيه يعني عظيمه وعميقه. نرجع نسخفت بهذا الجهد اللي كان. Et dans les villes qui paraissent jouir de la paix, حتى المدن اللي كتبان لنا انها تستمتع le verbe jouir. C'est un verbe du deuxième groupe, jouir de quelque chose. هي ملي كتكون كتستمتع بشي حاجه كتتمتع بشي حاجه. كي jouissent de quoi de la paix يعني ينعمون بماذا بالامن لا paix الامن لا السلم de la paix et où les arts fleurissent واللي الفنون فيها غادا يعني elle fleurit elle s'épanouit les hommes sont dévorés de plus d'envie الناس يعني مأكولين داخليا بال les envies, les désirs, الرغبات والهذا وأن خصهم d'accord les envies voilà de soins et d'inquiétude qu'une ville assiégée n'éprouve de fléau يعني حتى هذوك المدن هنا كيقارن ما بين مدينه كتعيش في واحد النوع من السلم ومدينه محاصره اسيجي محاصره بجيش اخر يعني الشعوب لا هنا ولا هنا بجوج بهم ما عايشينش يعني السعاده والفرح لان هذوك اللي في المدينه ديال السلم ils sont dévorés par les envies ما عايشينش يعني ديك الامن الداخلي ديك لا ساتيسفاكسيون ديك لو كونتونتمون الرضا داكوغ والاخرين لان اسياجي سي لا ميم شوز دونك ما كاينش فرق. وهادشي اللي كنا قلنا من قبل ملي كنجيو نشوفوا الان المجتمعات الامريكيه المجتمعات الاوروبيه نعم كتخدم نعم عايشه الرفاهيه نعم ولكن اجيو نشوفوا على المستوى الشخصي الداخلي ملي كنجيو نشوفوا امراض الاكتئاب يعني القلق لو ستريس التوتر الحياه اللي ولينا كنعيشوها كيبان لك بان بنادم ما بقاش كيعيش لهنا لان الا مشينا في النسق المادي راه عمرنا ما غادي نعيشوا لهنا والدين داكوغ كيجيب لنا هاد لابيزمون هاد لو كالم هاد الراحه النفسيه. اللهم لك الحمد ولك الشكر عليه. alors هنايا qu'une ville assiégée n'éprouve de fléau يعني كما قلنا كيقارن ما بين مدينه كتعيش في مدينه اسياجيه محاصره وفيها بزاف ديال الافات الفقر والجوع والامراض الى اخره. Les chagrins secrets sont encore plus cruels que les mystères publics. ملي كنجيو نشوفوا عاوتاني لي شاغران سكري يعني الاحزان اللي عند كل واحد فينا داكوغ كنجيو نشوفوا كل واحد وشنو عنده في قلبه والداخل ديالو من هم ومن غم داكوغ voilà هي les chagrins secrets sont encore plus cruels que les misères publiques يعني كنلقاو بانهم اكثر فظاعه داكوغ من لي ميزير بوبليك يعني من الفقر ومن المشاكل اللي هي مجتمعيه. en un mot خلاصه القول j'en ai tant vu et tant éprouvé que je suis manichéen. قال له خلاصه القول من داكشي اللي شفت ومن داكشي اللي حسيت به انا وليت مانيشيان متشائم 100%. كنقول بان لو مال دومين le monde. Voilà. Il y a pourtant du bon, répliquait Candide. قال له ومع ذلك باقي كاين الخير. D'accord? Cela peut être. قال له ربما disait Martin, mais je ne le connais pas. قال له ربما كاين الخير ولكن انا ما كنعرفوش. لحد الان عمري ما شفت الخير. Au milieu de cette dispute, c'est une discussion en fait.
on entendit un bruit de canon. هما كيناقشوا وما يسمعوا صوت المدافع. Le bruit redouble de moment en moment. Chacun prend sa lunette. يعني داكشي بقى غادي وكيتزاد. هما يشدوا هذاك المنظار. لا لونيت هنا هما المنظار. On aperçut deux vaisseaux qui combattaient à la distance d'environ 3000. Donc على بعد 3000 منهم لقاو جوج د البواخر كيدابزوا بعضياتهم. Le vent les amena l'un et l'autre si près du vaisseau français. Donc هادوك لي باتو مع كانت الرياح جابتهم حتى قريب ليهم هما الباتو فرونسي اللي فيه كونديد et Martin. D'accord? Oui, هنا هي. Qu'on eut le plaisir de voir le combat tout à son aise. وبقاو كيتمتعوا بمشاهدة هذاك الحرب بين لي باتو بجوج يعني براحتهم بلا ما يتعذبوا. Enfin, l'un des deux vaisseaux lâcha à l'autre une bordée si bas et si juste qu'il le coula à fond. واحد اللحظة donc l'un des bateaux ضرب المدفع فواحد يعني ضربة قاتلة للباطو الآخر وغرق. Candide et Martin aperçurent distinctement une centaine d'hommes sur le tillac du vaisseau qui s'enfonçait. Donc le vaisseau كيغرق والناس باقيين فيه مشعبطين باغيين هذا ولكن غادي يغرق بهم كاملين كلشي غادي يموت. Ils levaient tous les mains au ciel et jetaient des clameurs effroyables. On imagine bateau كيغرق وهما كيقولوا يا رب يا الله يا d'accord. Donc c'est un peu oui, c'est un peu triste comme spectacle. En un moment, tout fut englouti. في لحظة كلشي غرق في الماء. Eh bien, dit Martin, voilà comme les hommes se traitent les uns les autres. وقال له مارتن انت شتي باقي حنا باقيين كنهضروا عليها شوف الناس كيفاش كيتعاملوا مع بعضياتهم. Il est vrai, dit Candide, qu'il y a quelque chose de diabolique dans cette affaire. قال له في الحقيقة فعلا كاينة شي حاجة شيطانية إبليسية في هذا الشيء اللي كيوقع. En parlant ainsi, il aperçut je ne sais quoi d'un rouge éclatant qui nageait auprès de son vaisseau. هو كيهضر معاه ويشوف شي حاجة حمراء بقى تطفو على الماء وكتسبح vers قدام الباطو اللي هما فيه. On détacha la chaloupe pour voir ce que pouvait être. C'était un de ces moutons. Donc تلقوا ديك لي شالوب ما ديك البتي كانوا اللي كيكونوا في الباخره كبيره تلقوه مشاو شابوه داكور ولقى بان c'était l'un de ces moutons. Candide eut plus de joie de retrouver ce mouton qui n'avait été affligé d'en perdre 100 tous chargés de gros diamants d'Eldorado. Donc Candide حاس بواحد السعاده يعني de joie de retrouver ce mouton qui n'avait été affligé. يعني سعادة أكثر من يعني أنه استرجع un seul mouton أكثر من الحزن ديالو على 100 واحد. Le capitaine français aperçut bientôt que le capitaine du vaisseau submergeant était espagnol et que celui du vaisseau submergé était un pirate hollandais. donc هنا بان بأن ملي زادوا هذا يبان لهم بأن الحرب كانت ما بين un bateau espagnol et un bateau hollandais. C'était celui-là même qui avait volé Candide. Donc c'était un pirate en fin de compte avec السيد اللي كان كرا من عنده le vaisseau يعني كان من القراصنة. Donc le bateau espagnol il a fait couler le bateau du pirate hollandais. Les richesses immenses dont ce scélérat s'était emparé furent ensevelies avec lui dans la mer. قاعد ديك الثروات ولا richesses اللي هنا هذاك البيرات الهولندي كلها مشات غرقات ensevelie au fond de la mer. Il n'y eut qu'un mouton de sauvé. واحد. Vous voyez, dit Candide à Martin, que le crime est puni quelquefois. قال له لاحظتي كونديد هذا مع مارتا قال له لاحظتي بان الجريمه يعني احيانا هي العداله كاينه. ها هو هذا القرصان الهولندي ولا كيسرق عباد الله وداك الشيء ها هو غرق. هي العداله كاينه اذا شي حاجه اللي هي ايجابيه. اوكي voilà. Ce coquin de patron hollandais a eu le sort qu'il méritait. قال له هذا الشفار هذا الهولندي يعني خدا الجزاء اللي كيستحق mérité اللي كيستحق. Oui, dit Martin, mais fallait-il que les passagers qui étaient sur son vaisseau périssent aussi? Dieu a puni ce fripon, le diable a noyé les autres. قال له ولكن واش كان من الضروري ان دوك الناس كاملين يموتوا اللي ما عندهم حتى شيء qui sont des innocents hein? Un innocent هو بريء.
qui n'a rien fait. Hein? Parce qu'ils sont des innocents. D'accord? ربما ربي جازا هذاك يعني عاقب هذاك لو بريغون هذاك لو بيرات ولكن الشيطان يعني فوالا فين هي لو ديابل انوايي لي زوتر ولكن في الغالب ان الشيطان هو اللي غرق الباقيه. Cependant le vaisseau français et l'espagnol continuèrent leur route et Candide continua ses conversations avec Martin et disputèrent 15 jours de suite et au bout de 15 jours ils étaient aussi avancés que le premier. Mais enfin ils parlaient, ils se communiquaient des idées, ils se consolaient. Candide caressait son mouton. Puisque je t'ai retrouvé, dit-il, je pourrais bien retrouver Cunégonde. Ah, l'amour de Candide pour Cunégonde. Donc, المآسي وهادشي كله ومع ذلك دونك باقي عنده ديك الامل هو اللي مخليه باقي زايد وباقي فرحان. سي l'espoir de retrouver Cunégonde. Voilà. On arrive donc au chapitre 21. Le chapitre 21, d'accord? Sur le bateau, Martin raconte ses malheurs à Paris et à Amsterdam. لأن من بعد غادي نمشيو لو شابيتر 21 غنشوفوا كيفاش أن كونديد غادي يطلب من مارتان واش كيعرف فرنسا، واش كيعرف الحياة الباريزية، واش كيعرف داكوغ، وغادي يبدا مارتان يعاود ليه كاع المآسي والمشاكل وهذا اللي عاشها France ou Amsterdam, à Paris et à Amsterdam. Il explique à Candide qu'il pense que les hommes sont sur terre pour souffrir et qu'ils sont naturellement méchants et féroces comme des animaux carnassiens. Donc, en tant que manichon, كما قلنا قبيله يعني فهاد العقيده اللي ولات عنده هو كيقول كيفكر يعني الخلاصه اللي وصل ليها القناعه اللي وصل ليها ان les hommes sont sur terre pour souffrir. ان الناس كاينين فوق الكره الارضيه فقط باش من اجل المعاناه pour souffrir et qu'ils sont naturellement méchants pour souffrir. حنايا يعني عندنا ديك لا نوسيون ديال الابتلاء يعني في الاسلام عندنا لا نوسيون ديال الابتلاء ولا نبلونكم بشيء من الجوع ونقص في الانفس كاين عندنا هذا الشيء وعندنا يعني هذا في أوائل سورة الملك تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. كنهضروا على الابتلاء، كنهضروا على ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. يعني الفتنة والابتلاء شي حاجة اللي هي كاينة، أي إنسان مؤمن مسلم يعني كتلقى الابتلاء ربما كينزل عليه قوه كينزل هنايا وي لا سوفرانس. دونك هنا باش قلت لكم ديك المره على المرض باش ما نعاودش نفسي مابقاش نكرر داكوغ كيفاش اننا كنشوفوا الابتلاء. غير هنا انا عاوتاني غنفتح لكم واحد القوس ان الابتلاء راه ما كيكونش غير بالامور السلبيه غير بالشر. ربي كيبتلينا بالشر كما يبتلينا بالخير. اتونسيون، الانسان اللي صبح مريض في ابتلاء، الانسان اللي صبح صحيح في ابتلاء، الانسان اللي صبح فقير في ابتلاء، الانسان اللي صبح غني في ابتلاء، الانسان اللي عنده الوقت في ابتلاء، الانسان اللي ما عندوش الوقت في ابتلاء. ونبلوكم بالخير والشر فتنه. اسكو سي كلار؟ نردوا البال لهاد القضيه حيت حنا مرارا كيسحب لنا ان اللي في ابتلاء هذاك اللي صبح مريض اللي عنده مشكل انت حيت صبحتي معافى راك في ابتلاء غادي يشوفك الله اشنو غادي دير بديك الصحه داك النهار، اشنو غادي دير بديك الفلوس داك النهار، اشنو غادي دير بداك الجهد داك النهار، اشنو غادي دير بداك الوقت داك النهار. فانت كذلك في ابتلاء. نردوا البال لهاد الجزئيه هذه راه هي مهمه. الابتلاء يكون بالخير وبالشر في اطار العداله الالهيه والعداله الربانيه. دونك qu'ils sont naturellement méchants. دونك وصل مارتن للقناعه ان الانسان في طبيعته سيء، il est méchant، سيء قبيح. et féroce comme des animaux carnassiers. كيفاش ان الانسان سيء وهمجي الا بغينا نقولوا هذا بحال الحيوانات المفترسه. اذا هو وصل لهذه القناعه ان الانسان في العمق ديالو يشبه الحيوان المفترس. وراه بصح الانسان اللي ما تهذبش بالدين داكوغ راه كيولي حيوان، كيولي اقل من الحيوان ملي كيستسلم للغريزه. الحيوان راه كيمشي بالغريزه اللي خلقوا عليها الله عز وجل. وي نو الذي خلق فسوى والذي قدر فهذا. الانسان حيت ربي عطاه الحريه الاختيار وعطاه العقل وخلاه الانسان هو الذي يطغى. اسكو جو ما في كومبروندر؟ هضرنا غير على الشذوذ الجنسي راه ما كاينش في عالم الحيوان، كاين في عالم الانسان البشر اللي عنده الحريه. وي نو
دونك وفي ربي واحد الايه ملي كيبغي يهضر لينا على الكفار وعلى الناس اللي غاديين غير مع هاد المتع د الحياه الدنيا، كيقول لنا واللي كيعبدوا الهوى ديالهم اولئك كالانعام بل هم اضل. كيولي الانسان بحال الانعام بحال الحيوان بل اضل من الحيوان، حين يتبع فقط شهواته فيصبح يقتل او يزني او يحتكر او ينهب او كيفكر غير يفراسو. بحال هذاك التلميذ اللي غيقول لك انا غادي ننقل، انا ومن وراء الطوفان غادي ننقل، ما كيهمنيش انا تقول لي الدوله ولا المجتمع ولا هادي ولا هادي، انا مهم غادي ننقل، انا غادي ندير ديك المعصيه، وهو مصر عليها وكيتبجح بها. دي زانيمو كارناسيي، لي زانيمو كارناسيي هما الحيوانات المفترسه الاكله ديال اللحوم مصاصه الدماء. Les idées, le pessimisme اللي هضرنا عليه، le pessimisme de Martin n'est pas ridiculisé par Voltaire. ملي كنجيو نشوفوا هاد الافكار اللي كيهضر عليها يعني مارتن، ما كنلقاوش بان فولتير كيستعمل ليغوني ولا يسمك ولا يعني il le laisse parler et on voit qu'il est d'accord avec lui parce que tout ce qui existe, tout ce dont a parlé Martin existe réellement. Donc le pessimisme de Martin n'est pas ridiculisé par Voltaire et il correspond à ce que le récit nous a fait voir jusqu'à présent. يعني داكشي اللي عاش كونديد لحد الان هو اللي كيحكي عليه مارتن في هاد لي زافونتور اللي غيهضر عليها مع كونديد. حنا قربنا ان شاء الله نحجو كما كيقولوا المغاربه، قربنا نسالي ان شاء الله ملي غندوزو للامتحانات، باقي لنا واحد 2 حصص وندوزو للامتحانات، وغادي تحسوا بانكم فعلا يعني واجدين انك خدمتوا كونديد كما يجب، ماشي عي دوزناها وصافي، ولكن دوزناها وحنا في موائد الرحمن. إعلان استودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. allez au travail، مواد أخرى إن شاء الله. الله يوفقكم. سلام.